Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, Hazoul fil Hawan. Bonsoir messieurs, dames, j'espère que راكم ملاح. أنا الحمد لله. واحد السخانة راهي اليوم هنايا، سكتوا برك كانيكول كحلة. شوف اليوم اسمحوا لي دقيقة برك، جيت ندير اون فيديو باش نهضر مع الهواري عدي، professeur en sociologie à l'université de Lyon. Sociologue هكذايا. سي هواري عدي، السلام عليكم. دونك اليوم جيت ندير لك فيديو سبيسيال نهضر معاك هكذا قدام كاع الغاشي هكذايا. جيسبيغ مي جو بونس با اون ريبونس باسكو حمد بن سعادة دار كتاب، جاب دي دوكيومون كوم كوا نتايا كنت دير لي ريونيون مع لاناد اسمك وكلش دي زاني دورون هكذايا. Compte participer à des réunions, think tanks de réflexion pour l'exportation de la démocratie dans les pays, qui maintenant par exemple. Ok. سميتو دباب وفي l'une des émissions à radio قلت باللي c'est un argument. هكذا. Bon. C'est كما يقول لك c'est des réponses de bas étage. Un professeur en sociologie à l'université de Lyon, l'ANAD, américaine. باش تريبوندي هكذا لواحد كيما نتايا سي ان دكتور اوسي. سي فريمون كراف، ليكزومبل كيما ديجا نتاعنا كراف. ما حبيتش نعمق معاك لا بريمير فيديو، بصح اليوم جيت نعمق معاك اليوم ماشي بن سعادة راح يهضر معاك، نهضر معاك انايا. اوكي باش نوري لك باللي يا اون كروند ديفيرونس بينك وبين بن سعادة، اون تري كروند ديفيرونس هكذايا. ما نعطيش حتى وحده نقول لك علاش يا اون ديفيرونس. باسكو انت ما راكش كويرون في الهضره ديالك ولا في لي بونسي ديالك، ما راكش كويرون. هو سي هو اللي كويرون هدايا. شوف نوري لك في لاباج ديالك صافي لونطون شفتها ليا، صافي كي خرجت كي درتها كنت نتبعك صافي لونطون انا نتبع فيك المغاربيه، وبدا نقول شكون هذا السيد هذايا يا قاعد مع الارهابيين هادو. سي با نورمال، سي با ان تريك نورمال الانسان يقرا وكذا. شوف درت ان ارتيكل اون بوبليكاسيون كوا سور لو سيت ديالك الهواري عدي. لو نيويورك تايمز consacre un article à un islamiste algérien qui a évolué et qui a une autre idée de ce qu'est la démocratie. الله روعة. شكون هو؟ عبد الله أنس. اوكي هادي لاباج ديالك هواري عدي صح. سيتي اون فيفريي 2020. صا تيري مون اتونسيون. قلت اسكو يعرف هاد السيد ولا ما يعرفوش، اسكو كوني سون باسي ولا لا. لا ما تعرفش لو باسي ديالو سي غراف. اون طونك سوسيولوج هادو دمروا لا سوسيتي افغان، كانوا دي سوسيتي بروغريسيست، النساء والرجال يروحوا للمسجد كيف لونيفرسيتي، كانوا يقراو كانوا يخدموا، ولاو يحطوا المراه بالبركه ويضربوها بالحجر للراس. تسمى ديك لا سوسيتي هاد الناس هادوما يزون بارتيسيبي على لا ديستركسيون دو لومانيتي. ردو مشو الحيوانات بسبب تاع ما نحاربوا الكومونيزم. لي زاميريكان هما اللي فينونساوهم اترافير لو باكستان والسعوديه. دونك وانت فرحان به. consacre un article à un islamiste. Non, c'est pas un islamiste. C'est le noyau dur de Al-Qaïda. C'est le beau-fils de Abdullah Azzam. شوف نوري لك ويدور في المغاربية ويلي مومبر د المغاربية لاشان تاع الفيس هكذا. شوف نوري لك ان بتي باساج فيديو تعرف شكون هو هدايا عبد الله أنس. كيل a été son travail في لا ديسيني نوار في الجزائر في وقت الإرهاب هكذايا. شوف مليح نوري لك Tu ne connais pas la gravité de la situation, tu ne connais pas ce quartier, tu ne sais pas qui est indiqué. Et les dépose loin de nous, derrière une planche. Émise la fréquence. Considéré
Son regard est aux aguets et l'accolade lui permet d'observer chaleureux. En réalité, son regard est aux aguets et l'accolade lui permet d'observer derrière. شوف مليح ها. Moi non plus, je n'avais rien à me reprocher. Mais la police m'a intercepté. Ma mini-caméra était rangée dans mon sac, je n'ai pas pu filmer. Pendant un quart d'heure, j'ai été interrogé, puis ils m'ont laissé partir. Karim est très en forme. Il est en terrain conquis. Direction Fishbury Park. C'est le quartier où se trouvent les mosquées les plus extrémistes. Et c'est là que nous devons rencontrer Omar Saïki. Il nous a donné rendez-vous à un carrefour, précaution élémentaire pour pouvoir s'assurer que nous ne sommes pas suivis. Karim m'a demandé de ne pas filmer tant que Saïki n'aura pas donné son feu vert. C'est la caméra cachée qui tourne. Apparemment, son accueil est chaleureux. En réalité, son regard est aux aguets et l'accolade lui permet d'observer derrière au cas où nous serions suivis. Il faut dire que depuis 4 mois, il vit ici clandestinement. Il a une activité, il est responsable d'une bibliothèque dans une mosquée. Il nous y entraîne. C'est ici la mosquée. Ici, il ne faut pas parler de djihad ou de combat. Il faut être discret. Donc ici, on n'affiche pas les idées les plus extrémistes. Au contraire, on se montre discret. La mosquée où travaille Saïki est considérée comme modérée. J'ai remarqué néanmoins que plusieurs extrémistes la fréquentent. Saïki est prudent. Il prend des précautions. Il nous enlève nos sacs sans nous demander notre avis et les dépose loin de nous, derrière une planche. Il a l'air furieux et s'adresse à Karim. Tu viens sans savoir ce qui se passe. Tu ne connais pas la gravité de la situation, tu ne connais pas ce quartier, tu ne sais pas qui est indicateur, qui ne l'est pas. Toi, tu es dans la sérénité, moi je suis clandestin. Donc tout mouvement, c'est moi qui le dirigerai. Le problème, c'est qu'actuellement, il y a un problème, c'est que la semaine dernière, ils ont arrêté des gens avec du récit. Exact. Ces gens-là, ils ont un rapport avec des gens à Trappes, que lui, il connaît. Donc son nom ici en Angleterre ou chez les autres, il est mentionné. John Sirache. Et il est venu de France me voir. Donc pour les services secrets, c'est une visite opérationnelle, ce n'est pas une visite amicale. Mais moi, tu sais pourquoi je suis venu. Ce n'est pas important. Je vais te dire quelque chose, Karim, que tu devrais savoir. Ne pense pas à ce que tu as dans la tête. Réfléchis à ce que pense l'autre. Tu as formé des jeunes qui sont venus ici et qui ont été arrêtés avec du ricin. Les Anglais ne plaisantent pas avec l'histoire du ricin, c'est une arme biologique. Et toi, une semaine plus tard, alors que le réseau est en train de tomber, tu viens. Donc, toi, tu es venu t'enquérir de la situation. Donc, quand je t'ai dit ne viens pas, tu ne viens pas. Les gens de Trappes. Cette révélation me rappelle immédiatement une scène à laquelle je n'avais rien compris 2 jours auparavant à Paris. Je devais retrouver Karim dans le café mort où il a ses habitudes. À mon arrivée, il était en discussion avec des inconnus. Il me les avait tous présentés. Alors, tu viens avec nous? Ah non, je peux pas. Là, je suis avec des frères de Trappes. C'est là que j'ai compris que Karim ne prodiguait pas ses cours à Belleville uniquement, mais qu'il allait en donner également dans d'autres mosquées de la région parisienne. Et donc, d'après les propos même de Saïki, Karim aurait formé beaucoup de jeunes qui sont actuellement dans des réseaux opérationnels. Nous proposons à Omar Saïki de sortir pour aller déjeuner dans un restaurant et le filmer dans la rue. Mais Saïki est sur ses gardes. Si nous sortons ensemble en groupe,
avec des sacs à dos, des caméras. Vous qui venez de France, toi qui es prédicateur à Trappes, moi, représentant du GSPC en France. سمعت سي هواري عدي représentant du GSPC en France. تبع مليحة. Est-ce que tu penses que vous ne pensez pas que c'est une bonne information pour les indicateurs? Et vous ne pensez pas que les autorités vont se dire que notre rencontre n'est pas due au hasard? ce n'est pas quelque chose qui se passe par hasard. Est-ce que tu es allé voir Abou Anas? Non, je n'ai pas osé lui téléphoner. سمعت دونك هذا اللي عنده لاريسين طلب مع هذا الريبريزونطون شكون باباهم؟ عبد الله انس ابو انس تبع مليح تبع مليح. Tu veux que je l'appelle? Oui, si tu veux. Abou Anas, c'est Abdallah Anas. Il a été l'un des premiers combattants arabes à aller affronter l'armée soviétique en Afghanistan en 1983. Son beau-père est Abdallah Azam, le père spirituel des terroristes islamistes. C'est le fondateur de la Légion arabe. Il avait à cette époque recruté Ben Laden. Ben Laden et Abou Anas se connaissent depuis 20 ans, de vieux complices. Abou Anas est donc le haut responsable qui avait souhaité me rencontrer. Il m'a demandé de venir seul. Je vais à notre rendez-vous avec le caméraman qui essaiera de nous filmer de loin. Moi, j'utiliserai la mini-caméra. Abou Anas, c'est lui. Il a 20 ans de plus, la barbe est plus courte, mais il n'a pas quitté le circuit. Il avait été expulsé de France vers le Pakistan en 1992 pour ses activités en faveur de l'islamisme. Ensuite, il s'est installé à Londres où il a obtenu le statut de réfugié politique. Il m'entraîne dans un restaurant et me demande de lui raconter ma vie. Je m'invente une famille et une vie dans une ville que je connais bien. Et puis il passe aux choses sérieuses, les raisons de notre rencontre. Il y aura d'autres révolutions armées. سمعت il y aura d'autres révolutions armées. تبع مليح. La graine de la discorde existe toujours. Et tant qu'elle existera, il y aura une riposte. Même si ça se calme 4 ou 5 ans, la riposte reprendra. L'essentiel aujourd'hui est de tirer les enseignements du passé. L'ébullition de la nation islamique doit être utilisée. Et c'est là qu'interviennent les médias au service de la vérité. L'idée générale, c'est qu'il nous faut une tribune médiatique que nous contrôlons, qui nous appartienne, afin de l'orienter vers l'objectif que nous nous sommes fixés. سمعت الهواري عدي قالت لازمنا une fenêtre médiatique pour orienter les gens à l'idée تاعنا. تمام. Comme tu le sais, l'information peut être mise au service du mal, comme on peut la mettre au service du bien. À un moment, alors qu'il me parle, ses yeux se posent par hasard sur l'objectif de ma caméra. Quelques secondes, et puis une deuxième fois, son regard fixe l'objectif. Avec ma main droite, je tente de faire diversion. Mais je sens qu'il se pose des questions. سي الهواري عدي شفت على من راك تهضر خادي بنت عبد الله عزام هكذايا وانت دير لارتيكل عليه فرحان به وتقول باللي سي با ان بروبلام هذا الاسلاميست هدايا اللي قال لك بلي لازمنا ينشال دو تلفزيون هي سي المغاربيه وراه مصور دركاتيك راكم تجوزوا كامل هكذا وما زالت بودرة الفتنه ولا ريفوليسيون ارمي ما زالت تجي في الجزائر راهم يهضروا هادو على لابي وكذا باسكو ما قدروش كيفاش يدخلوا سلاح كيفاش يورغانيزيو دي جروب ارميك ما قدروش تغلبوا عليهم العسكر سي بوزار ما يهضروا هكذايا كيما كانوا يهضروا كاع هكذا عبد الحكيم بالحاج عبد الكريم بالحاج في ليبيا خرج من الحبس كتب كتاب سينياه له سيف الاسلام القذافي ومن بعد هو تقلدوا باباه تيوا هادو ديما عمرو يتربى ولا يرى على شو تقول لي انت تسقم وكدا ومنا قول لك هو كيتسقم يريح بعيد
كان اللي يخدموه لاسيه مزوج مع بنت عبد الله عزام الايديولوج نتاع الجهاد تاع داعش يخدموا به درك على الايديولوجي تاعو مع بن لادن قتلوا في الجزائر لاريسين جي اس بي سي واليوم تجي يقول لك لا دير السياسه اي ما انا خرج كاع لي كريمينال من الحبس اي خرج كاع لي كريمينال ايوي قال علي كريمينال ندمتوا على واش درتوا يتحبسوا راح ينحبسوا يخرجوا كاع اللي يبيع الغبره اللي يقتل اللي كلش يخرجوا اي بيسك هذا ثمنه قاتل هذايا كانوا يقتلوا في الجيش تاعنا ولا بوليس والشعب في الجزائر ويقول لك مازال بودرة الفتنه مازال سلاح اوكي انت امنتو خلاص امنتو قال خويا امنتك بصح ريح بعيد باش تدخل روحك في الجزائر شفت الهواري عدي وهي تقول لك هذه اللي دارت الارتيكل عليه هذه في نيويورك تايمز واش تقول لك باللي كان في البيرو تاع المغاربيه في لندن هذيك المغاربيه اللي تضلوا تهضروا فيها وانتوما زعما دي جون دي ديموقراtes de la lutte armée à la protestation pacifique une route à parcourir الله يا واسمها كارلوتا غال هذه Depuis un petit bureau préfabriqué dans une banlieue nord-ouest de Londres, une chaîne de télévision par satellite diffuse depuis les premiers jours du printemps arabe en 2011, offrant aux Algériens un point de vue que les chaînes d'État étroitement contrôlées de leur pays ne donnent pas. C'est-à-dire, militant algérien de longue date depuis ses études, Monsieur Anes, New York Times, Monsieur Anes, 61 ans, a passé 12 ans avec les Moudjahidines afghans, puis a été un proche collaborateur d'Abdullah Hassan, le professeur et prédicateur palestinien, souvent appelé le père de la résistance internationale à l'occupation soviétique. Résistance internationale à l'occupation soviétique, c'est-à-dire دماء الامريكان باش يحاربوا لا غير فرواد داروا لهم لافغانستان سلحوهم جابوهم السعوديه ومن بعد ما بيدربوهم كاع ولاو البلدان تاعهم باش يقلبوا لي بوفوار بارتو لي مويان. واليوم نتايا ان سوسيولوج كي تيجي لي جروب سوسيو قدامنا ليك روح تدخل في الخندق تاع هادوما انكرويابل وتجي تقول بن سعاده ذباب الله اكبر او قاعد مع الارهاب العالمي تقول لي انت تكتب على الارهاب العالمي وتقعد مع بالمغاربيه وتقول لي واسمه الدكتور بن سعاده ذباب سي انكرويابل اون ارغيومان لو كان جات انجستيس اللي بكون تشكي به واش تشكي به قابل روح قابل انا نستناو احنا الجزائريين واش كون دير مع لانات عطينا لي بروغرام ديالكم سي كوا لانات روح فهمنا وشنو هي لانات ناسيونال اندونتمون فور ديموكراسي قلنا وشنو نو سكت تخبيت اوب تماسكا كما قال الانسبكتور طاراو سي با لا بان تقطع النفس وحنا فكنا لك يا سي عدي ايوا شوف زين نوري لك شكون هو عبد الله عزام نوري لك شكون هو عبد الله عزام تسمعوا بصوت واصوات تسمى نسيب هذا عبد الله عارس بنته عنده معاه 5 دراري شوف لانفلونس تاع هذا السيد حدينا اليوم هو راه مات شوف لانفلونس تاع الناس اللي راك تتبع فيهم نتايا فهمت شوف به عدو الله وعدوكم فالإرهاب فريضة في دين الله نحن إرهابيون والإرهاب فريضة في كتاب الله ليعرف الغرب والشرق أننا إرهابيون وأننا مرعبون وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله وعدوكم فالإرهاب فريضة في دين الله والروح فريضة ورسول الله صلى الله عليه وسلم أول مرعب وصرت بالرعب مسيرة شهر. إذا قالوا إحنا إرهابيين نحن إرهابيين كل مسلم إرهابي وإن لم يذهب عدوه فليس على الطريق. باعترافته
مع الدراسة. نحن مرحشون في مصر، وكلما توحشنا كلما اقتربنا من الصراط المستقيم. أما الناعمون المجرين المعتدلون المرنون المنفتحون هؤلاء هم في واد ودين الله في واد آخر. لا تعليق. لا تجد فين اللي تعليق. قلال فريضة في دين الله، قاتلوا الذين لا يؤمنون بالله ولا باليوم الآخر ولا يحرمون ما حرم الله ورسوله ولا يدينون دين الحق من الذين أوتوا الكتاب حتى يعطوا الجزية عن يد وهم صاغرون. ولذلك نصر بعض الفقهاء على أنه يجب بالتعليم وهو منحل لنا، لا يقبل أن يتعاوى وهم صاغرون. سمعت؟ نحن إرهابيون. شوف باش تعرف برك وين راك الدور. نحن إرهابيون الإرهاب فريضة في دين الله قالك، مش الجهاد الثورة، الإرهاب ترهب العدو، وإحنا إرهابيون. تسمى يقتلوا في بلاد المسلمين كامل يقول لك احنا عدو، هذا اللي ماشي معاهم بيان سور. هادو كي نحاربوهم انايا ماشي باسكو الدولة ولا هادو خمجوا لنا الدين، واش بيك؟ ناس كيما هادو خمجوا لنا الدين. ودوك نوريك لانفلونس تاع تو سوسيولوج نون تاع لا سوسيولوجي، اوكي. دوك نوريك لانفلونس تاع هاد السيد هدايا، هكذا نسيب عبد الله انس، اوكي. لانفلونس تاعو وين؟ اليوم ان جان. اسمع واش يقول، اسمع. بالنسبة لقضية الإرهاب أصبحوا يطلقونها على المسلمين حتى أصبحنا نتبرأ من أننا إرهابيين، ونقول نحن لسنا إرهابيين، ونترك شيئا في توابت ديننا فقط لكي نرضي الغرب. أصبحنا نترك التوابت التي في ديننا لنرضيهم هم. أي شيء يطلقونه علينا أصبحنا نقول لا ونتبرأ منه حتى وإن كان الله يأمرنا به، وهذا ما يريدونه هم. يا أخي نحن لا همنا لنا يرضى عنا الغرب، فليقولوا ما يريدون. نحن إرهابيين، نعم إرهابيون بكلام الله عز وجل وبسنة رسول الله صلى الله عليه وسلم، يعجبكم أو لا يعجبكم. ألم يقل الله عز وجل وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله. ها هو الإرهاب، ترهبون به عدو الله. نحن إرهابيون لأعداء الله، كما هم يرهبوننا فنحن أيضا سنرهبهم. هم يريدون أن يقتلونا وأن يذبحونا وأن يغتصبوا نساءنا وأن يفعلوا ما شاءوا، ونحن الرؤوس بعلة أننا لسنا إرهابيين. هذا ما يريدون، أن يقتلونهم ويذبحوننا ونحن نسكت ونحن الرؤوس، وإلا أطلقوا علينا نحن إرهابيين. يا أخي نحن إرهابيين، ومن ليس إرهابي فليبحث له عن دين آخر ليس فيه الإرهاب. الإسلام دين الإرهاب لأعداء الله، الإسلام دين الإرهاب للشياطين والكفار واليهود الذين يحاربون الله ورسوله. ألم يقل الله عز وجل إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا. ألم يقل الله عز وجل هذا الكلام؟ أليس هذا كلام الله؟ شفت كلام الله كيفاش يعودوا على الزمن جال كيما هذا في هذا الوقت. انت سوسيولوج نورمالمون دير لا ريشيرش ديالك، تقعد تحوس عبد الله انس شكون نسيبو هدايا واش قام نسيبو. شوف انا تموريت لك الاسلام دين الارهاب، حوس على دين واحد اخر. لا ما حبيتش نقتلوا الغرب وندير واش نقتلوا الغرب، ما هما يفينونسيوهم، هما يخبوهم عندهم في لاس في لونجلتير في الامريكان، عندهم كاع هذا المسكين ما على بالوش بلي عبد الله انس عنده سيتوانيتي اونغلاز بريطانيك. هو نسيب عبد الله عزام اللي هجا مسكين دوك يروح يموت هكذا ياسين هواري عدي، وانت تجي تبلونشيهم تقعد معاهم وتقول لهم لا الجزائريين نو ما كاش ما تخافوش وهادو ولاو ملاح، وانا نقول لكم راهم ولاو ملاح. سبحان الله،
راني دهشان كيفاش انت بروفيسور اون سوسيولوجي. شوف لي ديغا، شوف ثم اللي خرجوا دواعش ويقتلوا الناس مساكن، سي دي زينوسون هادو، او يقولوا بلي تحارب في الغرب، وماشي يحارب في الغرب، وخربوا ليبيا وخربوا تونس وخربوا العراق وخربوا سوريا وخربوا اليمن وخربوا مصر وخربوا الجزائر في التسعينات. كيفاش تقول لي واحد كيما هذا تحطو في لاباج تاعك وتقول لي انا شويه سوسيولوج؟ وبن سعاده دوباب، بن سعاده على ليميت، على ليميت نقولوا كتاب ما عجبكش ولا ماشي مليح ولا سيدي بكتاب عيان كاع ما كاش منه كامل. بصح بن سعاده لا جامي بورتي الشابون تاع لي تيروريست. بن سعاده عمرو ما كوطوايا ناس اللي يقول لك محمد ارهابي وحنا ارهابيين والدين ارهاب. ما كونيسونس عندك نتايا، سي با نورمال. tu vois. بون قلنا لا ناد يا سيدي، وهادي سي با لا ناد، هادي لي فريكونطاسيون تاعك. Tu veux blanchir des gens comme ça. Est-ce que tu te rends compte? Est-ce que tu te rends compte يا سيدي هواري؟ سي غراف. وما تقدرش تجاوب على هاد لا فيديو تاعك، امبوسيبل. قدام كاع لي زالجيريان، امبوسيبل تريبوندي. ما تلعبهاش زعما انا سوسيولوج كبير ما نريبونديش لواحد ما عندوش ديبلوم ولا ما عندوش، هذه حجه عيانه، هذه ريبوندي للجزائريين ماشي ليا. دير فيديو قولوا علاش عبد الله انساك مريح معاه وعلاش فلان وعلاش فلان وعلاش تولي بلونشي. اسكان تيروريست كيما هكذايا اللي خادي بنت رب الارهاب تاع الاسلام هكذايا اللي حاشاه الاسلام انتايا تبلونشيه ونورمال. شوف نزيد نوري لك، هذه يجي لك على عبد الله انس واللي حطيتو نتايا في شوف انت تشترك كونفيرونس، اون كونفيرونس مع مراد هنا لاصاصان هذاك، اوكي. في لا كونفيرونس هذيك واش تقول نتايا؟ تسمعوك بيان. شوف تهدر على لا باليستين، نوري لك باللي انت تجي ان سكيزوفرين، ستادير راسك مخلط، المخ ديالك شغل داير، جاب لي ربي دار من القرايه، تالمو قريت بزاف عاود دار، تسمى وليت تخمم الونفير. دوك نوريها لك، التخمام تاعك الونفير معوج كاع، اوكين كويرونس، اوكين كويرونس. بالك تجون ديبريسيون، بالك جو بونس انايا قاعد قدامك زعما مراد هنا زعما يسمع فيك انت كرون سوسيولوج ويخدم بك. شوف هو معنا سوسيولوج يقري في ليون، انت ديمقراط. تكرهتهم. Qu'est-ce que tu veux que je te dise? Je vais mettre à l'opinion nationale en prison? Au lieu de dire ça, il vient, Gadou, au nom du peuple algérien, je vous fais mes excuses. Wallahi malik. Et ça, c'est un acte antinational. S'aligner sur l'Arabie Saoudite, s'aligner. Vous savez ce qu'a fait MBS? MBS a reçu le chef des services secrets israéliens à la Mecque. À la Mecque. Puisque vous êtes, c'est quoi, vous êtes sionistes, des wahhabis sionistes. Et l'Algérie ne fait même pas un communiqué des affaires étrangères condamnant cet abandon de la lutte impérialiste, etc. Hamouch a raison de dire que ce sont des actes antinationaux. La politique étrangère algérienne ne correspond pas à l'opinion publique nationale. Voyez-vous, d'une manière générale. C'est pour ça que les manifestants, les gens sont remontés contre les Émirats. Les Émirats sont dans la trahison. Pas la trahison des Arabes. Je ne sais pas si les Arabes existent. Je n'ai rien à foutre des Arabes. Dans la trahison des peuples du tiers-monde. Dans la trahison des peuples du tiers-monde. Dans la trahison des idéaux de justice que les peuples du tiers-monde, comme celui du Vietnam, comme celui de l'Algérie, comme celui du Congo, dans les années 50 et 60, الهواري عندي شوف كيفاش نعطي ان كاو تكنيك دوك من بعد كاو
يحسب ربي تحت ال 22 كاع ما تنوضش قدام كاع لي زانترنوت ما تنوضش. شوف راك تهضر نتايا على عربي سعوديت ام بي اس الى روسي لو شيف دي سيرفيس سكري اسرائيليان تو انديني او ولي زيميرات وكذا والالجيري ما كاش منها. تسمى كيفاش انت قلت عندي زارتيكل ديالك باللي مراد هنا سي لو اردوغان الجيريان. تو لا دي وعندي لارتيكل باك ما وجدتوش نسيت جاتني سبونطاني برك هكذايا ونجيبهولك ونوريهولك لارتيكل دا كتبتو اردوغان مراد هنا سي لو اردوغان الجيريان. اردوغان سي لالي ديسرائيل. واش بيك؟ اسكو انت راك مليح في عقلك؟ اسكو راك تجي دير كونفيرونس تخمم واش راك تهضر ولي اون فاس ليك مساكن واحد ما على بالو بهاد لافورماسيون ولا على بالهم بصح ما يخموش ما العقل ما كاش قاعد يسمعوا فيك شكون انت داير ديبلوم برك بصح الافكار تاعك كاع زيرو الافكار ديالك. كيفاش اردوغان راه حط الورد فوق القبر تاع بن غوريون ومع شيمون بيريز ومع اريال شارون مع لي زاساس تاع لو بوب باليستينيان وانت تو فيان تنديني على ام بي اس والامارات والجزائر اللي ما عاونوش فلسطين الوغ كنت تمجد اردوغان ان تراد ليطا اسرائيليا ان سبير تاعهم. كيفاش تقدر تريبوندي على معضله كيما هادي؟ تتخبى سير كيما تخبيت على احمد مسعده كيما تخبى على الفيديو هادي. تي فوا تو تيغ تو كاسي والو تدخل تتخبى ما تقدرش تهضر. شفت؟ وزيد نعطيك اونكور بير ماشي اردوغان انت بالذات انت. شوف نوريلك انت تريوني افيك لا ناد سي كونفيرمي ما كاش اسمك محطوط في بليزيور سور بليزيور زاني. Tu as assisté avec Fukuyama ou avec Samuel Huntington dans des réunions think tanks تهضروا على l'exportation de la démocratie. تسمى لو كاو في البلدان هذه سي كونفيرمي لي دوكيمون موجودين وريناهم ما تقدرش تكذبوا. Tu as assisté avec la NED هكذا. واش درتو واش ما درتو واش قدرتو اجبد نقول لك شكون هو اللي يحكم لا ناد. هكذا تهضر على اسرائيل انت وانت كونتر اسرائيل ومع الباب باليستينيان. شوف نوريلك شوف نوريلك شكون اللي حاكم لا ناد. باش تكون في علمك سي كارل جيرشمان هكذايا هاوليك بليزيور فوتو ها كارل جيرشمان اوكي سي لو بريزيدون دو ناسيونال اندومنت فور ديموكراسي. اوكي سي بون متفاهمين عليها هادية. اسكو اسمك كاين معاه في لي ريونيون؟ كاين ما تقدرش تكذب. شوف مليح نوريلك شكون هو. غير ويكيبيديا ما نتبعدوش بزاف باسكو نحفر لك ندوخك باش ما نقطعوش برك نعطيكم لي زانفورماسيون لي زالجيريان وروح حوسوا شكون هذا وانت هو يعدي فلسطين ما فلسطين وبطاطي بطاطا بطاطا. شوف شكون هذايا كارل جيرشمان يقول لك est un fonctionnaire américain qui est président du National Endowment for Democracy depuis sa fondation en 1984. Ben مليح. Gershman a précédemment été ambassadeur des États-Unis auprès des Nations Unies, Conseil des droits de l'homme, pendant le premier mandat de l'administration Reagan. Ok? شوف واش يقول لك هنايا. Alors, carrière. Donc نوري لك باش تعرف برك. Donc, le 20 juillet 1943, Carl Gershman est né à New York. En 61, il est diplômé de l'université de Yale. Carrière. Les premières années, en 1968, il travaille au bureau d'études de B'nai B'rith. De 69 à 71, il a été directeur de recherche à l'Institut Philippe Randolph, où il a aidé son directeur Bayard Rustin. Comité des jeunes pour la paix au Moyen-Orient. En 1969 à 1974,
Gershman a successivement été directeur de la recherche, coprésident et directeur exécutif du comité des jeunes pour la paix au Moyen-Orient. Il a édité son magazine Crossroad. En 1972, il a siégé au conseil d'administration du comité juif américain. Le comité juif américain. Ok? Donc, شكون هذا الكوميتي juif américain هذا؟ Alors, l'American Jewish Community est un groupe de défense des droits juifs créé le 11 novembre 1906. C'est l'une des plus anciennes organisations de défense des droits des juifs et selon le New York Times est largement considéré comme le doyen de l'organisation juive américaine. Depuis 2009, l'AJC se considère comme le centre mondial pour le plaidoyer juif et israélien. En plus de travailler en faveur des libertés civiles pour les juifs, l'organisation a une histoire de la lutte contre les formes de discrimination aux États-Unis et travaille pour le compte de l'égalité sociale, comme le dépôt d'un ami de la Cour brève en 1954, Afel Brown Demnalik. Tu vois? شفت كيفاش؟ Israélien sionné le droit d'Israël et juif. C'est le directeur تاعك. C'est le président تاعك. تروح انت تريوني معاه، سبحان الله لا حول ولا قوة إلا بالله. وتجي تدخل بالسعادة دوباب. أو تسمى ما يفهم نهضروا. تسمى نخلوا الجزائريين باش يلوموا دنياهم. وانت تجي pour les droits de l'homme ou les droits d'expression. سبيتو. أو سبيتو. باسكو جبد لك رمى عليك بروجيكتور. ها نزلت لك واحد اخر انا وتهضر على باليستين ولا باليستين. دونك راك مع عبد الله انس راسك مقلوب هكذا مع هادوما راسك مقلوب في فلسطين ما على بالكش راك تهضر. اوكي يتبعوا فيك يقيدوا فيك زيطوط وبدهينه وترك كونتر الامارات وكونتر السعوديه. انا كونتر عليهم كاع العرب هذوك، انا كونتر عليهم كاع كامل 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 كامل. تو الموند أنا جزائري بوان على لين. ماني بربر، ماني أمازيغ، ماني عربي، ماني قو، جزائري. اون راس، لا راس ألجيريان جديدة، اون راس جديدة. ما عندي حتى راس، لا راس تاعي سي الألجيريان. تقول لي سان كيست با اون راس، نقول لك أنا عندي نخلقها جديدة، شغل كيما دار هتلر. نخلق لك اون راس جديدة الألجيري. حب ولا كره. هذاك هو البروجي. لازم لي جينيراسيون يكبروا تامنين الجيريان. كان غاس تجي الجيريين راس جديده. باسكو حنا تاريخنا كتبناه بالدم. تهضر على الكولونياليزم نتايا. تي فوا؟ ما تحشموش يا. شو زيد نوري لك؟ شوف. اليوم نغسلك غسيل. با سوسيولوج تكذب على لي جون تكذب على الناس. راك نوري لك المنشور ديالك. راك نوري لك. Professeur éminent en sociologie. Qui a peur de Karim Dabou? Qui a peur de Karim Dabou? يا أخي حنايا. ورا الارتيكل اللي شفتو هذاك رديت لنا كريم طابو ما نعرف شكون اله. الوغ ورا الارتيكل تاع اليوم اوكي. Donc, ok. Juin. L'Algérie nouvelle, voulue par Tebboune, des arrestations en masse, injustifiées et illégales, sur le critère de la Constitution.
sous les critères, il y avait moins d'arrestations sur Bouteflika. ما كاش منها. إذا كان Bouteflika مالها. Des arrestations برك هذا ما كان. Ok. خلعوك solidarité avec nos concitoyens arrêtés pour avoir exercé leur droit civique de critiquer la façon dont est dirigé leur État. C'est tout هذا ما كان. أنا داكور معك. متفق معك. ما لازمش يحبسوا الناس هكذا اللي كريتيكي وزعما كريتيكي ماشي طيح وتسب للناس في فيسبوك. نو نو نو. لا ديفاماسيون سا مارش با. دونك هادوما نتايا راك حاير عليهم كيفاش داهم الحبس. سيتو هذا ما كان يزون كريتيكي داهم الحبس. شوف نوري لك شوف. هذا اللي قاعد معاه شوف. اللي بريزونتيك للناس. Donc il a d'abord été en Algérie à Oran, au CRAS, centre de recherche en anthropologie sociale et culturelle. Voilà. Et surtout par la suite, il a passé de très longues années à l'université de Lyon. Du Lyon, à l'université de Lyon, à moi deviner Lyon en France et l'université de Lyon. في حال لا يا شوف شفت هذا اللي قاعد معك يا اخي. هاك نوريلك تولي انت تهضر على احمد بن سعاده كتب كتاب درتو في حاله وتتسب فيه وتقول انا سوسيولوج. نو مون فرار هاكا يا سي محمد. دونك هادو يزون كريتيكي داهم للحبس. اوكي اوني داكور يا با دو بروبليم. خاصنا نشوف مليح نعاودوها تو الطون هادية تو الطون. Pourquoi n'avez-vous pas condamné les assassinats de certains de ces intellectuels? Ce dirigeant islamiste réfugié en Suisse appartient au courant dit djihadiste qui regroupe beaucoup d'universitaires. Il est très actif dans les réseaux du fils à l'étranger. Écoutez, nous n'avons pas à sombrer dans la médiatisation, dans la sélection, dans la condamnation de la mort. Personne n'a pleuré nos morts parmi ceux-là. Bien plus, tout le monde a applaudi. Je pense que sur un plan, encore faudrait-il être sûr de qui a tué qui à telle et telle période, mais je dirais que pour certains ont choisi donc une voie de confrontation, une voie de provocation d'une jeunesse et qu'ils ont payé ce prix. Certains ont choisi donc une voie de confrontation, une voie de provocation d'une jeunesse et qu'ils ont payé ce prix. Que ces intellectuels de gauche aient le courage d'assumer leur action, qu'ils disent nous nous sommes engagés dans une guerre et que certains d'entre nous ont payé de leur vie, qu'ils en fassent des martyrs pour eux, ils en fassent des martyrs pour eux, ils en fassent des martyrs pour eux. كيفاش اليوم تقدر تقعد مع واحد كيما هذا وتجي تقول في الفيسبوك ديالك دي جون تيتي اريتي باسكو ils ont utilisé leur droit de critiquer le fonctionnement de l'État. هذا قتلوهم راهو يقول لك. Les intellectuels de gauche, ils ont payé le prix هذه هي. qu'ils en fassent leur martyr. وانت قاعد معاه هو يبريزونتيك للناس. ماشي بقرا نتايا. وتجي تقول لنا سوسيولوج. وكي نهضروا عليه يجوا الحراكيات شوف الحراك واش من الحراك هذا مسكين راهو مقيدينو من نيفو اردوغان قاعد مع بريزيدون تاع لا ناسيونال دومون فور ديموكراسي ربعت عليه جويفي اسرائيليان في الامريكان قاعد مع عبد الله انس الجلامي جيب لي ربي تاعكم ديبرسيون حبس السياسه ما عندك حتى حاجه تنفع بها الجزائر انت حتى حاجه ما عندك تنفع بها الجزائر الكتاب تاع بن سعاده ديك كيفا فيغ سون شومان بالعقل نو بالعقل يفو واحد دي زاني اون اني دمي بالعقل الناس تستوعب تاع الصح وتعاود تولي تقرا وتشوف شكون نتوما باش يفهموا بيان الحمد لله بداو يفهموا الناس سي با ان بروبليم اللي في فيديو كيما دوك هكذا خليها راهي تمشي في سون بتي شومان نو سيرتو كي قطع عليه الوقت مع الاول بانيكيتو كامل بانيك راكو ابور يا صاحبي ماما كيما يقول لك يعطينا بيلوت دون لافيون
والله يا سيدي عندكم بيلوت اكو رايحين على راسكم تي بونسكو هاد الناس رايحين يدخلوا الجزائر يديروا سياسه وكذا امبوسيبل واش بيك مستحيل هادوك التالين هادوما هذا قال لك كيزون فاس لو مارتير كاع لي زارتيست اللي قتلوه كاع لي كامل لي اساسان هذا واش بيك قتلوا لي زانتيليكتويال قتلوا لي زارتيست لي شونتور تاع لي بوزار قتلوا الدنيا فيداو الجزائر والباقي هربوا كاع مساك تجي اليوم تحكي نتايا على بن سعاده ونارغيومان وما نعرفو شنو ذباب وما قدرتش تريبوندي هاي جاوبنا على هاد الشيء هذايا واش راك دير مع كما يقول لك اون بوند دو مالفيتور en relation avec une organisation terroriste. C'est un acte criminel en France. انت راك مع une bande de malfaiteurs en relation avec une organisation terroriste. قاعدة داعش كاع الجهاديين هادو يقولوا جهاديين وتجي تحكي لنا سوسيولوج وما نعرف هذا واش سمحيتك كاع السوسيولوجي باش تقعد مع ناس كيما هادو tu as raté كاع تا كارير راتيت لا كارير تاعك تاع صح كنا نتفيد على سوسيتي الجيريان هاد الكتابات تاع الاسلام المعتزله شي با كوا واش دخلك في هاد الشيء نتايا اسلاميست نتا حبيت تعاود تبدل الاسلام ما تمسخرش نتا من نهار مات الرسول صلى الله عليه واله وسلم وما يحوسوا الاسلام الان مازال ما لقاوهش بيك كل واحد جبد الكوفرت عليه مازال ما فكش عليا انت تفوت شحرور وتفوت العلماء اللي جازوا كامل والمجتهدين وما نعرف واشنو اللي كتبوا الكتابات ديبي دي سياكل انت تروح تلقط من الكتابات تاعهم وزعما صبتي نيدي سمعت لي كونفيرونس تاعك ما عندك والو فارغ اللي دي كونفيرونس تاعك قلت فيها باللي المعتزله خرجوا ديبي الاسلام بديت نضحك انايا المعتزله خرجوا في ديبي الاسلام ونجيب لك الفيديو نسمعها لك والصلاه واحد ما قالك لا المعتزله خرجوا في لافان تاع الدوله الامويه ويسون اكسبونسي مع الدوله العباسيه كيفاش خرجوا المعتزله في وقت الرسول مع ظهور الاسلام كيفاش السوسيولوج يحكي حكايه كيما هذه امبوسيبل تامن لو كان كنت في الصلاه نقول لك حبس خويا خرج جاي كارطون روج جاي تربح عارف تخشكو روحها انت عيان ما تعرف والو جاي دخلت على الغاشي طلقت منها مون بروشان ليفغ سو الاسلام اسكت ما تهضرش على الاسلام انت راه قاعد مع ناس اللي يشوهوا الاسلام واش بيك قاعد مع ناس يسيلوا الدم تاع المسلمين ويقول لك حنا نحاربوا في الغرب وما ياكلوا ويشربوا عند الغرب كامل واش من الغرب يحاربوا تهضر على الكولونياليزم وفلسطين وكذا وانت قاعد مع لو بريزيدون تاع واسمو لاناد اللي هو برو اسرائيليان في الدم تتريوني افيك لوي وتجي تحكي لي على بن سلمان مي انكرويابل تحير شوف شويه نفكرك نفكروك شويه في الجزائر هادو اللي قتلوهم صحابك هادوك باش هربوا كاع لي زارتيست وهربوا كاع الناس انت زعما وليد وهران تعرف وهران زعما نتايا شوف نفكرك كان زين لاباس كنا نتفاهموا بيناتنا جاو كيما ناس كيما هادو صحابك هادو ما خربوا لنا الحاله قتلوا لنا كاع الغاشي
شفت يا سي الهواري، شفت صاحبي شتا ورا بكري كانت الجزائر كان عندنا بارتي واحد بصح كنا ديمقراط كاع الشعب ديمقراطي خو، كنا عايشين هذا يستعرف بهذا وهذاك دا وكانت جوناس طالعه لا كولتور لي جورناليست كاين ولي بوليتيسيان طالعين جاو هذوك صحابك اللي قاعد معاهم درك جابنا الفيك تاع عبد الله عزام وضربوا لالجيري عوجوها يا لحدنا الان مازالت لا جوناس تسوفري وهما اللي يلحقوا السراقين هادو البوفوار باسكو الشعب رهبوه قالك هادو ولا هادوك سمعوا الشعب سمح واليوم تجي تقول لنا جبدوا روحهم وهران انت وليد وهران نتايا ما تمسخرش كافي انت واش بيك العواري طير معاك هضره تاع زنقه باسكو انت ماراك سوسيولوج ليا انايا انت وليد الجزائر نتايا شامي كنا نخمو روحو نعيشو برا على بلادنا اخو كان كل شغل جا مع الموسيقى كنا قاعد نتفاهموا في الحومه نتلاقاو حنا مع الاخوان نقصروا نضحكوا بالون لي ماتش عندنا ايكيب ناسيونال 82 عندنا جيتوا نتوما بالفهامات ديالكم وهاد الاخوان ديالك هذا قاعد معاهم قالك نديروا الخلافه هدموا البلاد قتلوا لي زارتيس قتلوا الدنيا اخو ما خلاو والو ذبحوا كاع الشعبيه باسم الدين وما تحشمش اليوم تقعد معاهم وتجي تسب واحد كيما الدكتور احمد بن سعاده شنو طاونت يا ما تحشمش يا انكرويا ما باقا نتليفوني له في التليفون قال خويا احمد واش كان نقصرو خو علاش تبدا عليا هكذايا فهم روحك جون سي ريان لو كان جيت عندك نيفو وليد بلادك وهراني كيما انت وليد بلونتور او بعد دوك انا نعطيك مالا جاوب على هاد لي كيستيون كامل واش راك دير مع المجرمين هادو واش راك دير اون طونك سوسيولوج هادو هما يتكل عليهم يديروا لنا سوسيتي في الجزائر او اون طونك سوسيولوج سي كراف خو في ليون اليون كيما قال اليون قتلتونا يا البكبك يا الكافيه قتلتونا يا الكافيه قتلتونا يا الزعم يا الكروش السلام عليكم.